سلامات أوني لمعت مدى السوشيال ميديا زعزارة بخوين زلا حجي استرخب سبر زينا كم زجلس أو حيلتات أمر عبي عود كم زحفة ستفليت أو حوم قبل علم رحتنا قتلت كم زتجبر تسمع كم أول ترى قدام سري تبي أبي أحمد قبل علي على من الذهب ومجلس زملكات ملس كم ذهب تجليسو إرترا حدشتي من السراويت كم زمرات جليتا أبو ربيت كتمام مصوا سمينار كم استخير تجليسو اليوم قالت إن لو ناس كم مدته مسانا سنة مكتسل سلام فتوات فلما لايك نداقبركم سبسكرايب زيكوركم كعا سبسكرايب نداقبركم هانات حسب من رؤيتنا بوتخمنت نداقدفكم حدش توانا مدبس لزلو سكع موداتا مسانا وفراء وفركة تبرع خاطق تخادين كام قوي خاخي ساعات يابكا مع تبرع خسادنا ايتال خاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلا وفيكم اتوبة لحم تقو تخادينكم قوي خم كيدو كندينا يجي عدمي هاوكم أليان توليد السمانية جهرة قلوتكم ساعتكم يقني ماني ناجي قلوتنا قلوتكم منايقوا ناخدنا فلمانا فيديو أوني لما عند مدونا أول دباويت كتما متزوا سمينار كم استخايدت أبصابات نداقلت عين سكنكاتاتل أبو ربيت كتمام مصوا سمينار كم استخير تجليسو محيال تكالات عم محيال من إسات كم زمركوزن محيال من إساتون بودا بتاز السالة مخانو من يسر زوبا بمحدار إرترا أمباسادر عبد الموسى حبيرو ببرزنس سافورك كم استمزز تنجرلو حدش من يسر أبو ربيت كتمام مصوا زتخير سمينار أبز اسمعو قال أبزوبا سمين كح بحرة أبوش تشدشت أوار حنا استخير مدبات أمجم جام مخانو ونيجلس الله لمعت هاجر زو حاس بناي من إسي حيل مخانون أود عبن نتفتن من إسيات سافح زمتا كام زادله زحبرت أمباسادر أبزم يستشدشت أوارح كابناي زحالف زعابي والتنات تحنسيسو كام زلون حبيرو منيسر عبد الله موسى وسيخو عمت كلاتن علاماتاتن حزبا وجنبار آمينوم سرحو من إسيات موسى كام زقبو أم كحبرن كارلو نتوم نحبرت صوبا من هاجرو من زك على سوسابات لعول قمت كوهابهم كام زلون لو تبناي حابر تسعدفو زمت مخانو مجلس وانتا جاليسو حجروا عمان بزي تحلل سعرن سرحان زتكبر مخانو زحبرت منيسر زوبا وقداي أمداي ودابن عيون من إساز التبابع وسيت زي مزقب كم زلون نزحش وسيت حيلو كقرب مخانوون أنا سيرو الله أبت أخي كسب حجاب حرشاك قرب 6 ماي محبرة قلقلت كم أون أب كل منيسرات محبرات كالوتن أبست تكبرون تفتح زقاتمو بلجاتاتن بدهوتاتن زملكز أبصابات مقربون بتوساخ فلتا خائل الله زاقيد زد تبابعون تفتات لمعاتا وصرح كم استفزمو زد أغاسا أكايد السرح زوبا سمينا وكح بحرة كبرم عند ميكيل نستمز قوى عواتات معقابا زقاتمو بدهوتات مفتحن أقدا سمخانو أسميرو الله كما نازقت الفيديو هنكر كلنا أو كتما خصوم أب مرحت هيمانوت فتنا قتلت كم استخايدت أبصابات الناقل زعيان بزعبان السوس كنكاتاتل أب كتم أقسم قبل علم رحت هيمانوت فتنا قتلت كم زتجبر تسمعهم أبتا تاريخويت كتم أقسم كلتم رحت هيمانوت علامات غير مالهم كاب أرثوذكساوي توحد بيت كريستيان إثيوبيا تفليو أرثوذكس توحد بيت كريستيان تجري زمسرتم بيت صحفة لعلواي باتريارك أبا سلمة أبزوت مجلسين أتمتكعتي تمالي سولوس ليتي بأقوات رأت خبابي كم زتخيل حبير لهم أتمتكعتي أمن بري أبونا ناتنيل وأنا تحفي قدوسين الرسن كم تفت أمون تغيسلهم فتنا قتلت كبل دما قالي ولهم يكون بركلت يوم أبوتات كم زي تقودون فليت لهم قبل علي قدسان أبوتاتنا زقات أمزحزني سلازي كل أماني كخنون يجب أيبلة مجلسين بتوم باترياريكا أكلات ستتان نتفتح مكمرمرون تحتتي أب تحت قيدك أتون نتزترخ بوتيت نهزبك حق برونون أتحساسي ومالهم أتمتكعتي تاريخويت كتم أخصم كم زي وكلون أبرهم مالهم مست مجلس بزت أساسر أب أبايت مرحت هيمانوت بزت تقوس تقسيم أمد أبايت زوار دقودات زر سئلتات تمام أنها تزرق حير سلامات إذا channel زي حدث لزخونة كلكم سبسكرايب نداقبركم كما نازغت الفيديو هنكد كلنا بسرات كاب إرترا حدث سراويت زوات تبصابل للناس كنكاتاتل إرترا حدشتي من السراويت كم زمرات قليتا أب إرترا أبيات تمرتي نكرمتاو عرفتي أبزعد طوالون كولجاتن أبيات تمرتي سنكينتن تمرعتهم أبزفانولون زلو وقتي ما أخل كلن تناو هنتت من إسات زخونة تكال سوا نتوم أمبل 38 زورا زمل ملتهم أشحات مناسات بوقعي أمرق الله تستوهب وقعوي نزينا مجلسي كم زحبرو إرترا حيال وشطاوي عقمن سبقع من إساين نمهنات أو تكايدو زلا هاجراو تعري
ትካል ሰዋ ካብ ዝሓለፉ 38 ዙርያታት ብኣማኢት ኣሽሓት ዝቁፀሩ መንእሰያት መልሚላ ንልምዓትን ንምክልኻል ሃገርን ክተሰልፍ ዝበቕዐት ኮይና እዚ ድማ ሓያል ውዳበን ጥምረትን ኤርትራውያን መንእሰያት ንምፍጣር ዝተኻየደ ዕውት ስራሕ ምዃኑ ተገሊጹ። እቶም ተመረቕቲ መንእሰያት ነቲ ካብ ታሪክ ሓርነታዊ ቃልሲ ዝወረስዎ ገድላዊ ውርሻ መሰረት ገይሮም ሕማማት ምኽባር ሉዓላውነትን ፖለቲካዊ ልምዓታዊ ህንፀትን ሃገር ተሰኪሞም ረብሓ ሃገሮም የቐድሙ ከም ዘለዉ እቲ ጸብጻብ ይንጽር። ይኹን እምበር ኤርትራ ብዘይ ዝኾነ ግዳማዊ ሓገዝ ብገዛእ ብቕዓታ ዝኮስኮሰቶ ጸጋ ዓቕሚ ሰብ ኣብ ልዕሊ ታሪኻውያን ተጻዋእቲ ቅንኢ ከም ዝፈጠረ እቲ መግለፂ ይሕብር። በዚ ምክንያት ድማ ሃገራዊ ኣገልግሎትን መሪሕነት ኤርትራን ስሙ ንምድዋን ከምኡውን ንቕሓትን ሃገራውነትን ኤርትራዊ መንእሰይ ንምጉዳም መጠነ ሰፊሕ ሽርሕታትን ስነ ኣእምሮዊ ኩናትን ክካየድ ከም ዝጸንሐን ሕጂ እውን ይቕጽል ከም ዘሎን ተገሊጹ ኣሎ። እቲ መግለፂ ኣብ መደምደምትኡ ከም ዘስመረሉ እዚ ኩሉ ተጻብኦታት እኳ እንተሃለወ እቲ ክወቅዖ ዝሓለነ ጸረ ኤርትራ ዕላማ ግን ክዕወት ኣይከኣለን። ብኣስዳኢ ዘመተታት ተታሊሎም ዝወፁ ውሕዳት እኳ እንተሃለዉ እቲ ዝበዝሐ ኤርትራዊ መንእሰይ ግን ካብቲ ሽርሒ ነቂሑ ናብ ቅኑዕ መስመር ብምምላስ ግቡኡ የበርክት ከም ዘሎን ከቢድ ተጻብኦታት ፈንጢሱ ብምውፃእ መድረኻዊ ተልእኾኡ ንምፍጻም ብዕውት ማእዝን ይምርሽ ከም ዘሎን ብምግላጽ ተመረቕቲ መበል 38 ዙርያ ናይ ዮሃና መልእኽቲ ኣመሓላሊፉ። ሕጂ እውን ጽምዶ ሰበር ዜና ዝወፀ ጸብጻብ ኣለና። ብዛዕባ እንታይ እዩ ዝርዝሩ ንከታተል። ሕጂ ዝተረኸበ ሰበር ዜና ከም ዝገለጾ ሓይልታት ጽምዶ ዓብዪ ዓወት ከም ዝሓፈሰ ተፈሊጡ ሓበራት ዓረብ ኤምሬት ኣብ ቤንሻንጉል ጉሙዝ $1,000,000 ኣውፂኣ ዝሃነፀቶ ወተሃደራዊ መሰልጠኒ ሰራዊት ህጹጽ ደገፍ ወሃቢ ሓይሊ ሱዳን ሙሉእ ብሙሉእ ከም ዝዓነወ ዝተረኸበ ሓበሬታ የረድእ። እቲ ስፍራ ዝዓነወ ብሓይሊ ድሮን ሱዳንን ብመካናይዝድ ሓይሊ ሱዳንን ከም ዝኾነ ተገሊጹ። ሰራዊት ሱዳን ኣብ ብዙሓት ግዛኣታት ብሉ ናይል ዝነበረ ሓይሊ RSFን መሻርክትን ምድምሳሱ ስዒቦ ኣብ ቤንሻንጉል ጉሙዝ ዝነበረ ወተሃደራዊ መሰልጠኒ ስፍራ ጥራሕ እንተይኮነስ እቲ ኣብቲ መሰልጠኒ ስፍራን ከባቢኡን ዝነበረ ሓይሊ እውን ሙሉእ ብሙሉእ ከም ዝተደምሰሰ ሕጂ ካብቲ ግንባር ዝተረኸበ ሓበሬታ የረድእ። እቲ ውግእ ብጀነራል አልቡርሃን ዝምራሕ ሰራዊት ሱዳን ዝመርሖ ዘሎ ምዃኑ ዝፍለጥ እኳ እንተኾነ ሓይልታት ጽምዶ ግን ውሳናይ ግደ ይፃወቱ ከም ዘለዉ ዝተረኸበ ሓበሬታ የረድእ። አብይ አሕመድ ኣብ ፓርላማ ንሓይልታት ጽምዶ ዝምክት እኹል ሓይልን ብቕዓትን ኣለና እንተበለ እኳ ወተሃደራዊ ሊቃውንቲ ግን አብይ አሕመድ ኣብ ፓርላማ ዘቕረቦ መደረ ናይ ተስፋ ምቑራፅ መደረ ከም ዝኾነን አብይ አሕመድ ክገብሮ ዝኽእል ንዝተወሰነ ግዜ ምውግኣን ድሮናት ተጠቒሙ ትካላት ዒላማ ምግባርን እምበር ከድሕነሉ ዝኽእል መንገዲ ከም ዘየለን ዘኽእሎ ፈቲኑ ከም ዝሃድምን እናገለጹ ይርከቡ። አብይ አሕመድ ኣብቲ ኣብ ፓርላማ ዘቕረቦ መብርሂ ኤርትራ ዋና ናይ ስልጣን ሓደጋ ገይሮ ዘቕረባ ኮይኑ ሚኒስተር ሓበሬታ ኤርትራ የማነ ገብረ መስቀል ድማ ንብልጽግና ተረይር መልሲ ሂባ ኣላ። እቲ በዓል ስልጣን ኤርትራ ብዝሃቦ መግለፂ ስርዓት ብልጽግና ብሕድሕድ ውግእ ሱዳንን ይኹን ካልኦት ጎንፅታት ብምስታፍ ኣብ ቀርኒ ኣፍሪካ ሰላምን ምርግጋዕን ከይህሉ ይገብር ኣሎ ብምባል እቲ ብብልጽግና ኣብ ልዕሊ ኤርትራ ዝቐረበ ክሲ ነፂግዋ ኣላ። እዚ ከም ዘይለናሃለዎ ሰራዊት ኤርትራ ኣብ ምዕራብ ትግራይ ውሳናይ ስፍራ ከም ዝተቆፃፀረ ተፈሊጡ ኣብ ሱዳን ዝፀንሐት ኣርሚ ሰብዓን ኣብ ምዕራብ ትግራይ ከም ዝኣተወት ከፀብፃብ ፀኒሑ እዩ። ሰራዊት ትግራይ ሮባ ተከዘን ምሽጋራ ኣናእሽተይ ጀልባታት ከም ዝተጠቐመ ዝተገለጸ እንትኸውን ሕጂ ግን ብዝተፈላለዩ ኣንፈታት ኣብ ልዕሊ እቲ ኣብ ምዕራብ ትግራይ ዓሪዱ ዝርከብ ሓይሊ ውሳናይ መጥቃዕቲ ከም ዝጀመረ ሕጂ ካብ ምዕራብ ትግራይ ዝተረኸበ ሓበሬታ የረድእ። ሰራዊት ትግራይ ስጉምቲ ምጅማር ስዒቡ ድማ ክልል ኣምሓራ ህፁፅ ኣዋጅ ከም ዝኣወጀ ተሓቢሩ። እቲ ክልል ኣምሓራ ዘውፅኦ ህፁፅ ኣዋጅ ኣብ ምዕራብ ትግራይ ዘለዉ ምልሻታት ናብ ሰራዊት ብልጽግና ክሕወስን ሰራዊት ትግራይ ክምክቱን ዝገልጽ ከም ዝኾነ ተፈሊጡ። እቲ ትእዛዝ ዝተመሓላለፈ ካብ ክልል ኣምሓራ ፖሊስ ኮሚሽን እንትኸውን ኣብ ኩለን ወረዳ ሰላማት። እዚ ቻናል እዚ ሓድሽ ስለ ዝኾነ ኩለኹም ሰብስክራይብ እንዳገበርኩም ጀነራል ፊሊጶስ ንሕና ትዝግበር ጌርና ኢና ኩም ከሃገር ተቀበሉና ዶ እንተትነቕፉና እንተትንእዱና ዝግበር ጌርና ነፃነት ኣምፂና ኣለና ብዝብል ዘቕረቦ መደረ ሙያዊ ስልጣና ንሰራዊት እውን ብዝሕለፎ መልእኽቲ ኣሎ። እሱ እውን ንከታተል። ንሕና ትዝግበር ጌርና ኢና እንተ ሓሚቑ እንተ ፀቢቑ እንተ ትነቕፉና እንተ ክትንእዱና እቲ ዝግበር ጌርና ነፃነት ኣምፂና ኣለና። ግዜ ኣነ እንታይ ድብል ንመንእሰይ ማለት መጻኢ ማለት እዩ። መጻኢ ክበሃል ከሎ ከዓ ንመጻኢ ባይታ ዝፈጥር ንመጻኢ ዝድርዕ ነገራት ክሰርሕ ኣለዎ። ንመጻኢ ዝድርዕ ነገራት ክሰርሕ ተኮይኑ ከዓኒ ኣብ ታሪክ ኣማዕዲኻ ክትርኢ ተደሊኻስ ኣብ ዝባን ኣብ ሓጎታትካ ተሰቂልካ እዩ።
بأكل يكون كانت سكل جن أبت تاريخهم نتاريخهم بكل تفوتو ما بقى هناك نتاريخ مسفلت كاشعوي أبحام قل كذا حد لك بوجه نجارات هلا بوجه سيلتات متذكر حلنا خاق قصقص كسر رحت بقص كتمار عمرت بقص كتمار عمر مسجمر كخا بوجه تفلت مو نتفلت كايا خا أم مزجب تصفره تسندو نولدو تم محل على فوق كسال نتني هاجر كا توحس مالتي نسيتي حلافنتكم حتى محجز لهم منزع هنا تزقبر غيرنا هنا انت حنقو انت تصدقوا انت تنوفنا انت ختنو دنا تزقبر غيرنا نصنت امصينا لنا نصنت ناي نعقاب هاجرنا يمهناص تاريخ نابزومناش زلو حصاونتي حج زلو اموال حصانات زلو اب جونيور زلو اب سكندري سكول زلو ناي ممحلاف كان اتكون حلافنتي مالتي نحو طرحنا نحنا نلابوكم نخيل حكيو اب زوزحت عبيت لو يوم ما بزلو عبيتي زي ما بزلو عبيتي معرفهم كونغويا اين قدنا جن موكس ديكشنرينا تاريخ سبلو سنالو زيها صمدو ندي عندك ماينا صمدو سمعال صمدو يزحمهم زلو كله برانو جولا عشا سلازغونه نغيرنا لو علاونت نا ኢትዮጵያ ዝባል የለን አይተኸበረን ይልና እዚ ግን ዝምዑ ሌላም ቢጨመር በኢትዮጵያ ሉዓላዊነት ቅንጥ እንኳን ሻዕቢያና ወያኔና ሱዳን ሌላም ቢጨመር በኢትዮጵያ ሉዓላዊነት ቅንጣት ታክል ስጋት የለም ቅንጣት እዚ በቃ ንዓኻ ሉዓላዊነት ና ኢትዮጵያ ማለት አዲስ አበባ ማለት እዩ ንዓኻ ሉዓላዊነት ና ኢትዮጵያ ማለት ካብ ሂልተን ሆቴል ክሳብ 4 ኪሎ ዘሎ ማለት እዩ በቃ አልወላ አንቴል ሸራተን ሆቴልን አካባቢያ ንዓኻ ሉዓላዊነት ና ኢትዮጵያ እዚ መንግስቱ ኃይለ ማርያም ሉዓላዊነት ና ኢትዮጵያ አበይ እንተልካ ቀይ ባሕሪ ዝብለካ ሕጂ ካብ ቀይ ባሕሪ ንስኻ ናበይ ወሪድካ ናብ አዲስ አበባ ወሪድካ ንዓኻ ሉዓላዊነት ናይ ኢትዮጵያ ማለት እዚ እንታይ ሸኖዲ ዝባል ደብረ ብርሃን አካባቢ ንአዲስ አበባ ከተኣቱ ከለኻ ሸኖ ትባል ከተማ አለ ናይ ዓዲ ኦሮሞ በቃ ንዓኻ ማለት እሱ እዩ ሉዓላዊነት ማለት ኣብዚ ኣበፂሕኩም አስመራ መኻድ የለ ሎሚ መቐለ መኻድ የለ ጎንደር መኻድ የለ ኣብ አዲስ አበባ ተኾርሚኻ ኮፍ ትብል ሶ ኣብ አዲስ አበባ ናይ ምጽናሕን ናይ ዘይምጽናሕን ዕድልካ ዝውሰን ድማ ብትግራይን ብኤርትራን ካል ወሳኒ የለ ዶንጎ ምናምበር ኣብዚ ሕጂ ሰዓት እስኻ አይ ሆፕ ሓድሽ ዓመት መጽ ኣሎ ሁኖስ ፍዑ ፈቲኻ ከይፈተኻ ስልጣንካ መንግስትኻ ክትቀጽል ባዕልኻ ኮይና ትጅምር ትኸው ድሓር እዚ ሰብ እዚ ሓላይ ናይ መንእሰይ ትግራይ ኮይኑ መጺስ መንእሰይ ትግራይ ኣብ ሱዳን ይሽየጥ ኣሎ እንታይ ምልከተካ ንስኻ ንሱዳን ሸጥካዮም ወታደራት ከመሳኪን ክንደይ ሞይቶም ክንደይ ተማሪኹም ሎማ ዓንቲ ኣብ ሓራ መሬት ሰሚዕኩም ዲኹም ሓደ ሞይቱ ኣብ ሓራ መሬት ንስኻ ዝሸጥካዮም ብ100,000 ብ50,000 ዝሸጥካዮም መሳኪን ትማሊ ክንደይ ዓመት ዝተኣሰረ ሰብ እንዲያም ስእሉ ቀሪእኩም ምን ጽንሑ ቀሪእኩም ይስእሉ ትማሊ ንስኻ ዝሸጥካዮም ሰባት ኣብ ዓፋር በብ መዓልቱ ዝሞቱ ዘለው መዓት እዮም ሓቂ ሕጂ እሱ ብዛዕባቶም ኣብ ዓፋር ንሱ ዩናይትድ ዓረብ ኤሚሬትን ንጻድቃን ሸይጥዎም ዘሎ ዛዕባኦም ኣይዛረብ ሶ ክንርኤኩም ኢና ምናልባሽ ደጋጎምኩማ ጽቡቕት እያ ሰነፍ ነዳይ ፈራሕ ስሱዕ እዚ ሕማማት እዚ ዘለዎም ሰባት መጽኦም ነዚ ከባቢ ህውከት ክፈጥሩሉ ፍቀደሎም ኣይግባእን ኣብ ናታቶም ማዕዲ ናይ ቆይቁይ ማዕዲ ናይ ሓሶት ማዕዲ ናይ ምድንጋር ክንዕደም የብልናን ስራሕና ክንገብር ክንክእል ኣለና እዛ ክትቕፀልካ ጽናሑ ምናልባሽ ደጋጎምኩማ ጽቡቕት እያ ሰነፍ ነዳይ ፈራሕ ስሱዕ እዚ ሕማማት እዚ ዘለዎም ሰባት መጽኦም ነዚ ከባቢ ህውከት ክፈጥሩሉ ፍቀደሎም ኣይግባእን
أبناتاتهم معدن أي قوي معدن أي حصوت معدن أي مدنقار كن عدام يبلنا سرحنا نقبر كنكيل علينا زي عجي صبغ مرسي ود بشاشا كابت زلعلو حدا يبي دحروي نعم حرنيا بروجرام سلازلاتني نيشتي سوقي تاخستاي كريكم ود بشاشا انتاي زبله اب بوليتيكا ناي إثيوبيا نايلو معت مدو زي مثل نيرا فتخمون تخوني لتسفاي قبر باي